چوندا آهن ته شاديء کان پوء ڇوڪريء جو ٻيو جنم ٿيندو آهي. رڳو گهوٽ سان نه، سڄي ڪٽنب سان نڀائڻو پوندو آهي. ڏس ميرا، تون منهنجي پريوار جو خيال رکندي رهجانء، پنهنجي هر اڇا پوري ڪندي رهجانء. Then they will be happy with you. Suit cases جون چاٻيون ڪٿي آهن؟ مون وٽ ئي آهن. تو وٽ؟ پاڻ وٽ ڇو رکي ويٺي آهين؟ ڏي، مون کي ڏي. ڪائي ضرورت پئجي وڃي ته. پنهنجو وطن پنهنجو وطن آهي. هتي به ڪو نه ڪو چانس ملي ويندو. اي پر منهنجو دبئي جو سيٺ چئي ٿو تون دبئي جي آفيس سنڀال ته مان توکي انڊيا کان ڊبل پگهار ڏيندس. تون مون کي ٻڌاء انڊيا ۾ مون کي ڪير ايڏي پگهار ڏيندو؟ اسان جو ڀاء ويو آهي دبئي ته هيء موقعي جو فائدو وٺي اسان کي پريشان ڪرڻ ٿي چاهي. ڊيڊي هي سچ ڪونه آهي. ها هتي ته سڀ الٽو پيو هلي. تون ته چوندو هئين ميرا ڏاڍي سٺي ڇوڪري آهي پر هتي ته ڳالهه ئي ڪجهه اور آهي. هوليء تي رڳو 2 ڪلو گيهر موڪليا اٿئي ماڻس. نه گڏ ڪو ڪيش نه سڪو ميوو ڪجهه به نه، ڪجهه به نه اصل. بس بس هاڻي گهڻو نه ڳالهاء. تون جلد وڃي پنهنجي بيگ کڻي اچ. اسان جو ڀيڻيو به ڪنيو ڪچو نڪتو. پيء ۽ ڀيڻ جي ڳالهه ٻڌائين، زال جي ٻڌائين ڪونه. هي وڌاتا، هي تو ڪهڙو قهر ڪيو منهنجي ننڍڙي نياڻيء سان. ڀڳوان جو انصاف اتي ئي ٿي ويو ميرا، اتي ئي ڪر، اتي ئي ڀر. انصاف؟ ڪٿي آهي انصاف ممي؟ ڪونهي هن دنيا ۾ انصاف، مون سان به انصاف ڪونه ٿيو آهي. ته ساٿيو توهان کي هي ويڊيو ڪيئن لڳو وڻيو نه ته يڪدم سبسڪرائب ڪيو اسان جو يوٽيوب چينل پاڻ به ڏسو ٻين کي به ٻڌايو.